ئەولاش پەتەکە مامە بێنم پەتەکە ئاخر لەو چاڵم مامە زۆر تیژە کاکە من ئەڵێم پیای ئۆفرۆد نییە سڵاو جەماعەت ئەمڕۆ واڕێم بەرەو ئۆفرۆدەکە تەبعەن جەوەکە ترسناکە زۆر ترسناکە خۆم کەسێکی ترسناکەم لە ئۆفرۆدە باشە دوعامە کرد باران بێ بەس ئەمە باران نییە ئەمە لافاوە باشکم نەچەقین چەقینی تر وەڵا بمەفری ئەگەر یەکێ بچەقێوێ دابەزین بەم بارانە دەریکەین ئەوەش کاکە حەمە ئەوە سارەکانمانە سەیەک دوانی کەشماوە بێن جێب شلەخە جێ مەرزیە هایلەکس دوورانگوی ئارتی لەگەڵ یاڵا باس سەرکەین تۆست برا زۆر پڕە يلا بسم الله حازرن بسم الله لا تعرف شيء تان تراران لا تعرف شيء علي درقاء كرو جوا تصوير تعالي كاميرا حنبويا بس مو بشكل هاك يلا بس دلوا اخر لو تصالم ما مزور تيجا هاي مخزنة على غنية اخي توست زرعت زي مشكلين هات زورك زين يا باتكا بيني باتكا ما بين باتكا زين سيري اولا كسونا انا اولا ولا صالح شقي قولهم لو تصالي مية زور برزة لا شوي بمن زعما اه صح ها بس بكون اللي حلقة صوت بوس هيك دخل لك قاعد زي بنزين عمبا تعال انا عامل او تايمه شيكي ايه انت بقداني او هذا عكسه ولا برو بس ها بوسته السلام تايمه برو دواون هر اوها برو ايه دز ريكا اوريك بس هم بيجوا كده
Kako من Olympia اوف رود ني ها اوقف والله بالناس اوقف ليسيا ليسيا كمبره ليسيا بدا سكريا بابا بدا اوقف رياكس lagi اولاش ها اولاش بان الكيايا نفس الوقت اكيد لوك ها نفس الوقت تمام ايوه واتساب ورا ودوا يكسب فيه بان انا وبيشو ورا ودوا بعكسه تمام انا ما وصابه يلا دياب املا بقرا يلا برا فين بيانيا ضغطيني يا كا هي جراي يسرى ايه والله اني ركره والله اني ركره ما شاء الله ناني خيتي والله اللي درسوا متوسخ يلا برزة زور أعوكا سارق احمد ودياره بروين برا شو زي ترقي برام كناية خايفة اهبوكا قاس أعلى من 100 باشا قاس لو يا أبوه ما شاء الله عم ينفس فانزلك عندك داخله
بانكر